آئون چوئين ٿي ڇوڪر مٿان نظر رک، ڏي نه کوهه ۾ ٽپو. جادو، جادو، مٺل کي سمجهائڻ معنيٰ پنهنجو مٿو ڀت سان ٽڪرائڻ جي برابر آ. وجهي نه شادي ۾ کانجهاڻو. سورن سان بانو بيگم ۽ اڪبر خان کي راضي ڪيو آهي. جيڪڏهن ڇوڪري ڪجهه ڪيو نه ته هو انڪار ڪرڻ ۾ دير ئي ڪونه ڪندا. جادو، تون ڇا ٿي سمجهين ته اهو رشتو ٽٽي؟ مون کي ته توکان وڌيڪ انتظار آ. رڳو هڪ چڪر، هڪ چڪر انهي مٺل ۽ ڪونج جي شادي ٿي وڃي ته پوء ڏسجانء، ڏسجانء ته مان انهي بانو بيگم ۽ اڪبر خان کي ڪيئن ٿو نهن تي نچايان. انهيء اڌيء بانوء مون کي رت روئاريو آ، رت. رڳو هڪ چڪر انهي بانو بيگم جا آنڊرا منهنجي هٿ ۾ اچن، پوء ڏسجانء ته مان انهن جا ڪيئن ٿو ڍينگا ڍيري ڪيان. تون ته گهڻو ڪجهه سوچيو ويٺو آهين، پر توکان اڳ ۾ گهرام خان پنهنجا پير ڄمائي ڇڏيا آهن. ڇا هو توکي پير رکڻ ڏيندو اتي؟ انهيء ڇوري گهرام کي ته مان ائين چپٽن تي اڏائي ڪڍندس، چپٽن تي. مون کي ان ڇوري جو ڪو به خوف ڪونهي. انهيء گهر ۾ جيڪا ڏکي ملهه آ نه، اها آهي منهنجي ڀيڻ. اها نڀاڳي سائين ڏکي سمجهبي. جڏهن ان نڀاڳيء جي جگر جو ٽڪرو اسان جي هٿ ۾ ايندو نه، پوء هوء نڀاڳي اسان سان ڪس کائڻ شروع ڪندي. تون ته چئين ٿو، پر مون کي ته نٿو لڳي. جادو اسان کان وڌيڪ ڪميڻو اهو ڪوهرام آ. هن کي ڏس ڪيئن برداشت ڪيو ويٺا آهن. اهو ان ڪري جو اديء جي ڇوريء جو مڙس آ ۽ ادي پنهنجي نياڻيء جي ڪري گهرام جي هٿان زهر جو ڏنل وٽو به پيون ويٺي آ. مان ته ان سان رت جو رشتو ٿو رکان، ان جو ڀاء آهيان، هوء اسان کي اهو برداشت ڇو نه ڪندي؟ جادو رڳو هڪڙو چڪر، هڪڙو چڪر مٺل ۽ ڪونج جي شادي ٿي، پوء ڏسجان ته. ڪيئن ٿو ڪيانس ڍيڪو ئي ڍيري. عالم خان سلطان سمجهڻ کان ڳرو آهي. هاڻي تون ئي کڻي صبر ڪر بابا. بابا سائين مون کي به رت وهائڻ جو شوق ناهي. جيڪڏهن منهنجي ڀيڻ مون کي هو ڏئي ٿا وڃن ته مان قسم کڻي ٿو چوان ته مان هنن جي گهٽي جي به سامهون نه ايندس ۽ هنن جي به سامهون نه ايندس. بابا تنهنجي ڀيڻ ملهار جي زال آهي. بابا سائين ان کي اهو درجو ملهار ڏنو ڪٿي آهي؟ جنهن ڏينهن کان منهنجي ڀيڻ انهن جي گهر ۾ وئي آ اڄ ڏينهن تائين سک جو ساهه ناهي کنيو بابا سائين ان. هن مهل توهان منهنجي ڀيڻ جي وڃي حالت ڏسو. جڏهن توهان ان جي حالت ڏسندؤ نه ته بابا سائين توهان پاڻ روئي ويهندؤ. سمجهان ٿو مان سڀ ڪجهه سمجهان ٿو. هل هو واقعي وڏا ظالم آهن. بابا سائين مون پنهنجي زندگي ۾ جيڪا وڏي ۾ وڏي غلطي ڪئي آهي نه ته خون باهه ۾ پنهنجي ڀيڻ جو سڱ ڏئي ان کي مون باهه ۾ اڇلايو آهي. ان کان سٺو هو ته مان پنهنجي سوٽ جو سر ڏئي ڇڏيان ها. ته زندگي ڀر هڪڙو سور هجي ها بابا سائين. گهٽ ۾ گهٽ بابا اهو هڪڙو سور ته مان سهي وڃان ها پر مان اهو روز روز عذاب ته نه ڀوڳيان ها. بابا سائين ڪجهه به ٿئي ڇا به ٿئي ڀلي رت جا درياء وهي نڪرن پر مان پنهنجي ڀيڻ کي واپس آڻيندس آڻيندس. جيڪڏهن سلطان وارن سان مان آڏو اٽڪاڻو پيو نه ته بابا سائين مان پوري پنهنجي سنگت کي هتي گهرائي. ناني ڪا ٽوٽڪا نائن ۾ نائن ليوز herbal hair oil shine with nine leaves. ان ڪري بابا سائين مان توهان کي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته مون کي دل سان اجازت ڏيو ۽ پنهنجي وفاداري جون زنجيرون منهنجي هٿن ۾ وجهي مون کي قيد نه ڪيو بابا سائين مون کي آزاد ڇڏيو ته مان هن سلطان وارن کي توڙي وٺان. اي منهنجا مالڪ تون ئي هنن کي سمجهه ڏي باقي مون کان ڳالهه ڳري آهي. ڏي خبر پئسا مليا؟ اڙي بابا ڪٿي؟ اسان سڄي گهر کي الٽ پلٽ هيڏانهن هوڏانهن پيتيون هنڌ وهاڻا سڀ هيڏي هوڏي ڪري ڇڏيا آهن. لڳي ٿو بابو ڪم کي گلو ڪري ويو. اڙي عقل جا انڌؤ، ڪو پيتي ۾ يا وهاڻي ۾ اندر ٿورئي پڙي پيسا رکندو. پوء ڪٿي رکيا هوندس؟ چريا، اهي وڏي جڳ جا ماڻهو کڻندي ڇا ڪندا آهن؟ ٻورن ۾ پئسا وجهي. گهر ۾ کوٽي بند ڪري ڇڏيندا. توهان وڃو گودڙيون ۽ رنبا هٿ ڪيو ۽ کڏا کوٽيو. ڪهڙي سائين آ گهر ۾ کڏا کوٽيون، بابو پادر هڻي. تو وري ڪيئن؟ مون هن کي ٻڌي سڪ ڪيو آ. اها ڳالهه سٺي آ. وڻي، وڻي ان ڳالهه ۾ وڻي. بابي مان هٿ نه ڪڍجانء. جيستائين پئسا نه ملندا ان مان هٿ ڪونه ڪڍندس. خدا ڪندو پوء پئسا ملندا به ڪونه. اهي ڇا چئي؟ ڪجهه نه، ڪجهه نه ڪندو. ادا چئي ٿو ته پئسا ڏاڍا ڏکيا ملندا. اڙي پئسا ضرور ملندا. اڄ کان پوء توهان کوٽائي شروع ڪيو. ڪٿي نه ڪٿي پئسا ته پيا هوندا نه. اڄ اهو ڪم ڪري وٺو، سڀاڻي مان وري موٽي ايندس. او زاهد سائين، جيستائين پئسا نه ملنئي نه، بابي مان هٿ نه ڪڍجانء، بابي جو ڪم گلو هجي. ادا، پئسا سچ ۾ بابا گهر ۾ لڪايا هوندا. ها يار، چئين سچ ٿو. پوء کوٽيون ٿا گهر جون ڪنڊون سنڊون، متان پئسا نڪري پون. پوء مان وڃي رنبو ۽ ڪوڏر کڻي اچان. رنبو کڻي آ. ابا ٿورو خيال ڪري ته هلندو ڪر. چاچي غلطي ٿي وئي آئنده نه ٿيندي. سڄو فرش خراب ٿي ويو. چاچي صاف ڪرائي ٿا وٺون. ته پوء جلدي ڪر فرش صاف ڪري وٺ ته مان اڪبر لاء ٻي چانهه ٿي کڻي اچان. ڇا چاچي مان صاف ڪيان فرش؟ پٽ گهر ۾ نوڪر ناهي. ۽ اهو ڪم اسان کي ئي ڪرڻو آهي. جي تو گهر جو ڪم ڪيو ته ڇا تنهنجي عزت ڪري پوندي ڇا؟ نه چاچي، منهنجي عزت ڇو گهٽجي ويندي؟ مان ڪيان ٿو فرض صاف. ته پوء پٽ وارو ڪر، جلدي ڪر، دير نه ڪر. سمجهان ٿو ته سڄي زندگي هن گهر جا فرش صاف ڪندو رهندس. ان کان ته سٺو آ ته ڪنهن پنهنجي ڪچي پڪي گهر ۾ وڃي رهجي. ها ها گورام، ٻيو ڪو بندوبست ڪر. ابا اڃا فرش صاف ڪونه ڪيو اٿئي ڇا؟ جلدي ڪري وٺ. بس چاچي ٿي ويو دير ناهي. حڪم ڪيو عالم خان. ڪيئن ياد ڪيو اٿو؟ مون ٻاهران ڪجهه دوست گهرايا ۽ اهي تو وٽ ئي رهندا ۽ هنن جي خدمت ۾ ڪا به ڪمي نه ٿئي. توهان بي فڪر ٿي رهو، توهان کي شڪايت ڪانه ملندي. تمام پيارا دوست آهن ۽ شڪايت ٿيڻ به نه گهرجي. انهن کي خير ۾ گهرايو اٿو؟ لالا، سلطان وارن سان ملهه ڪرڻي آ ۽ اها به ڳائي وڄائي ڪرڻي آ. چئبو ته سلطان آپي کان ٻاهر نڪري ويو آ. هوش وڃائي ويٺو آ. هن مست اٺ کي نڪ ۾ ناڪيلي وجهڻي آ. اسان کي حڪم ڪرين ها، ٻاهران دوست ڇو پيو گهرائين؟ لالا تون هن طرح جو آهين، جيڪڏهن توکي وٺي هليس نه ته سلطان وارا توسان مسئلو ڪندا. هو ٻاهريان دوست آهن، ڌڪ ڪري هليا ويندا. ڪا خبر نه پوندي ته ڪٿان آيا ۽ ڪيڏانهن ويا. ان جي ڪري مان هن کي پنهنجي اوطاق تي ڪونه ٿو رهايان. نه ته اهي سلطان وارا شڪ ڪري وجهندا ۽ هوشيار ٿي ويندا ۽ زمينن تي به ڪونه نڪرندا. ان ڪري دوستن کي تو وٽ ٿو رهايان. سلطان وارن کي شڪ به نه پوندو. جيئن زمين تي ٻاهر نڪرندا نه ته ان کي نه ڇڏبو. انهيء ڪم ۾ مان به توهان سان گڏ هوندس. ان ڳالهه کي پوء ڏسنداسين. سڀاڻي منهنجا دوست تو وٽ پهچي ويندا. انهن کي اوطاق ڏٺل آهي. جيئن هو پڪي تي پهچندا نه، پوء مان توکي فون ڪندس ۽ تون انهن کي وٺي وڃ. ٺيڪ آهي عالم خان، مان تيار رهندس. ڇا ٿو چئين ڙي؟ جيڪڏهن سدوري کي مون ڀڄايو به هجي ها نه، توهان کي ڪونه ٻڌايان ها. ان جو مطلب ته ڇوڪريء جي توکي ڪا به خبر ناهي، ائين نه؟ ويسر، ويسر يقين ڪيو، يقين ڪيو ته مون کي سدوري جي ڪا به خبر ناهي. اها دشمني مون سان منهنجو سوٽ عالم پيو نڀائي. عالم خان جي ڪري ته زنده آهين. جيڪڏهن عالم خان سان تنهنجو رت جو رشتو نه هجي ها نه ته هن وقت تائين تنهنجو لاش به نه ملي ها. ويسر عالم خان سان منهنجو ڪو به رشتو ناهي. جيڪڏهن توهان کي مارڻو آهي نه توهان ڀل ماري ڇڏيو. باقي نه ئي مون سدوري کي ڀڄايو آ ۽ نه ئي مون کي سدوري جي ڪا خبر آ. وٺي وڃي هن کي بند ڪيوس ۽ اوسيتائين منهنجي سامهون هن کي نه آڻجو جيستائين هي سموري حقيقت مون کي نه ٿو ٻڌائي. بابا سائين توهان اجازت ڏيو ته هن کي ٺاهوڪو سٽڪو هڪڙو ڏيون. ڇا ڪندو توهان؟ ها ڇا ڪندو توهان؟ هڪڙو سٽڪو آئي نه پاڻ ئي سڌري ويندي. گهڻي ڳاڙي نه هڻ نه ته اڦٽ نه ماري ڇڏيانء. مان توهان کي اها صلاح ڏيندس ته هتان مون کي زنده نه ڇڏجو. جيڪڏهن مان هتان زنده ويس ته توهان مان ڪو به زنده نه بچندو. بس هاڻي بس. خبر آهي مون کي ته تون ڪيڏو ٺاهوڪو مڙس آهين. ايتري تو ۾ همت ئي نه آهي ڙي. اهو جيڪو به ڳالهائين پيو نه عالم خان جي پٺ ڀرائي جي ڪري پيو ڳالهائين. ان عالم خان جي ڪري منهنجا اهي هٿ ٻڌل آهن. نه ته تو جهڙا ٻلونگڙا منهنجي سامهون دانهون ڪري گيسيون ڪري معافيون وٺندا آهن. اهو شوق به ڀلي توهان پورو ڪري ڏسو. هاڻي گهڻي ڄاڙي نه هڻ. زبان ڪاڪڙي کان ڪڍي ڪتن ڏانهن اڇلي ڇڏيان. وٺي وڃو هن کي ۽ وڃي واڙيوس. اسان. دردن جو درياء. سڄي زندگي توهان جي ٽاڙائپ ۾ گذري. ڪڏهن جواني جو اکر توهان نه ڌاريو. هي ته پنهنجي منهن سان کنگهيو. تو هي پنهنجا هوش ڇو وڃايا؟ گلو، کنگهڻ سان پلاند پورا ناهن ٿيندا. مان صبح شام هتان اچان وڃان ٿو ۽ جڏهن به پلاند ڪيو نه، سڌي بندوق منهنجي سيني ۾ هڻو. باقي اهو ڪتن وانگر ڀونڪار ڪرڻ، ان مان اسان کي ڇا ٿو ملي؟ بس هاڻي بس، هتان نڪرڻ جي ڪر نه ته. نه ته ڇا؟ بندوق هڻندي؟ هڻي ڪڍ، هڻ. ڊر هاڻي ڊر، اسان توکي بندوق ڪونه هڻنداسين. تون اسان کي بندوق هڻي ڏيکارجي. اسان کي جيڪو ڪم ڪرڻو هيو اهو اسان ڳائي وڄائي ڪم ڪيوسين. تنهنجي گهر ۾ گهري مان پنهنجي زال کي وٺي آيس. هاڻ جيڪڏهن تو ۾ دم آهي ته منهنجي گهر ۾ وک ته رکي ڏيکار. قسم مون کي پيدا ڪرڻ واري جي ذات جو، جيڪو پير. پهريون منهنجي گهر ۾ رکندين نه، اهو پير مان مري کئون ڪٽي ڇڏيندوسانء. توهان مون پٺيان منهنجي گهر ۾ گهڙيا، پر مان توهان جي پٺيان توهان جي گهر ۾ نه گهڙندس. مان جڏهن به توهان جي گهر ۾ گهڙيس ۽ اهو جلدي جلدي مان توهان جي گهر ۾ گهڙندس ۽ توهان جي سينن تي لتون رکي پنهنجي ڀيڻ کي وٺي ويندس. اهو عالم خان جو توهان سان واعدو آ، واعدو. تو جهڙا ڪيئي عالم آيا ۽ ويا. اهي ڀڀڪيون وڃي ٻين اڳيان ڏي. اسان توکي چڱي طرح سڃاڻيو. امان مان سمجهان ٿو ته وريام کي رئيس جا ئي ماڻهو ٻڌي کڻي ويا آهن. نه نه چاچا، رئيس جا ماڻهو وريام ۾ ائين هٿ وجهندا ئي ڪونه. انهن کي عالم اجازت ڏني هوندي. عالم ڀلا پنهنجي سوٽ کي ڪيئن مارائيندو؟ ان ڏينهن ڇا پيو چئي؟ ها ڇا پيو چئي ته جيڪڏهن ٻن ڏينهن ۾ وريام سچي نه ڪئي ته رئيس جا ماڻهو ٻڌي کڻي ويندس. عالم ڪاوڙ ۾ چئي ويٺو، پر ائين ڪندو ڪونه. پوء وريام ويو ته ويو ڪاڏي؟ ان ڏينهن راڻيء جي پويان ويو هيو ۽ ان ڏينهن کان وٺي وريام ظاهر ئي ڪونهي. چاچا، ڀلا ڪٿي سلطان وارن ته وريام کي پنهنجي اوطاق ۾ قيد ناهي ڪيو؟ نه، سلطان وارن جي ور چڙهيو ئي ناهي. اهو ڪم رئيس جي ماڻهن جو آهي. ٺيڪ آ چاچا، عالم اچي ته مان ان کي چوانس. امان عالم جي مٿان زور رک ته وريام کي رئيس جي چنبي مان ڇڏرائي ڏي. مون کي سمجهه ۾ نٿو اچي ته آخر سلطان جي ڀيڻ گم ڪاڏي ٿي وئي. بابا ٿي سگهي ٿو ان کي ڪٿي وريام ڇڏي آيو هجي. ائين ناهي جبل، جيڪڏهن ڇوڪريء جي وريام کي خبر هجي ها نه ته اسان کي ضرور ٻڌائي ها. ڇا توهان هن تي ايترو ٽارچر ڪيو جو هو مجبور ٿي نالو کڻي ها؟ بابا سائين، اسان ته وس کان ڪونه گهٽايوسين. بابا سائين، ڇورو وڏو پادرن جو پڪو هو. نلاوتي، وريام ۾ ايترو دم ئي ناهي. اصل ۾ دوسو صحيح ٿو چئي ته ڇوريء جي وريام کي خبر ئي ناهي. بابا سائين، جي اها وريام کي به خبر ناهي ته پوء آخر ڇوڪري وئي ڪيڏانهن؟ اها سڄي راند اتي اڪبر خان جي رچايل آ. باقي سلطان وارن کي ته مون مجبور ڪيو هو جيڪي قسم کڻي ڇوڪريء جي جان بخشين پيا. ۽ ادي اڪبر رات جي پيٽ ۾ ئي ڇوڪريء کي گم ڪري ڇڏيو. ان ۾ اڪبر خان کي ڪهڙو فائدو پوندو بابا سائين؟ ڪهڙو فائدو پوندو؟ دوسو، ادو اڪبر خان عالم خان وارن جي اشاري تي پيو ٿو ڪڏي. عالم خان به اهو ئي ڪري هان، جيئن سلطان وارن عالم خان جي ڀيڻ کي اڌ مئو ڪري ڇڏيو آ نه، انهي طريقي سان عالم به سلطان وارن کان اهو ئي پلاند وٺي پيو. سلطان وارا ائين ڪري سگهن ٿا، پر عالم خان ايڏو ڪريل ناهي جو نياڻين مارا ڪري. جبل تو عالم خان کي سڃاتو ڪٿي آ؟ عالم بيٺل پاڻي ٿئي، جيڪو پنهنجي وهڪري جو ڪنهن کي انت ئي نه ٿو ڏئي. عالم جي منهن تي گهنڊ هڪڙو ۽ دل ۾ گهنڊ ڪجهه ٻيا ٿس. هو پاڻ کي ڪل طاقت ٿو سمجهي ۽ انهي جون ارڏايون بخشڻ وارو ادو اڪبر خان آ. انهن ٻنهي جا گهمنڊ مان ٽوڙيندس. مان جيڪڏهن انهن جي رچايل راند ۾ مون انهن کي مات نه ڏني ته راڻا خان نه سڏائيندس. چاچا سائين هڪڙو عرض ڪيان جيڪڏهن توهان ان جو غلط مقصد نه ڪڍو ته. گورام يقين ڪر ته مان توکي پنهنجي پٽ وانگر سمجهان ٿو. تو ارڏايون ڇڏيون ۽ مون کان معافي ورتي ته مون به توکي اها عزت بخشي ۽ مان ڏسان پيو ته تو ۾ اڳ کان گهڻي بهتري اچي وئي آهي ۽ ها جيڪڏهن تون پنهنجو پاڻ کي هن خاندان ۾ ضم ڪرڻ چاهين ٿو ته پوء تون پنهنجي دل ۽ دماغ کي اسان جي طرفان صاف رکيو اچ ته بابا توکي به اها ئي عزت ملندي جيڪا مان پنهنجي اولاد کي ٿو ڏيان. بابا جاني، گهرام توهان سان ڪجهه عرض ڪرڻ چاهي ٿو. پٽ، گهرام کي مان پنهنجي اولاد جيان سمجهان ٿو ۽ اولاد کي سمجهائڻ وڏڙن جو فرض هوندو آهي بابا. پٽ گهرام، تون چئو، ڇا ٿو چوڻ چاهين؟ چاچي، اصل ڳالهه اها آهي ته مان هن گهر ۾ ويهي ويهي بيزار ٿي ويو آهيان. مان چاهيان ٿو ته پنهنجو ڪو ڪاروبار ڪجي. ۽ ڪاروبار شروع ڪرڻ جي لاء هن وقت مون وٽ رپيو به ڪونهي. ان جي لاء چاچا سائين کي عرض ڪيم ته منهنجي مدد ڪري ته جيئن مان پنهنجو ڪو ننڍو وڏو ڪاروبار ڪري سگهان. گورام، بابا ڪاروبار هلائڻ ۾ وڏا لاها چاڙها هوندا آهن. ان کي هلائڻ وڏي خفي جو ڪم هوندو آهي پٽ. ۽ بابا جيڪو منهنجو اندازو آهي ته تون ڪاروبار ۾ ڪامياب نه ويندين. پر چاچا سائين، مان توهان جي ٽڪڻ تي آخر هتي ڪيترو رهندس؟ اڙي بابا جڏهن مون توکي غير ناهي سمجهيو ته پوء تو اهو سوچيو ڪيئن؟ چاچا سائين، سڄو ڏينهن هن گهر ۾ ويهي ويهي بيزار ٿي ويو آهيان. ته پوء بابا اڄ کان پوء تون وڃي زمينون سنڀال، تنهنجي اها واندڪائي ختم ٿي ويندي. سياڻي، يقين ڪرين نه، مون کي ماني پچائڻ ڪونه ٿي اچي. مئا، جيڪڏهن ڳوٺ مان اٽو مان پنيندس ته ماني تون پچائيندين. جي تون اٽو پنيندين ته ماني مان بيشڪ پچائي ڏيندم توکي. جيڪر نه ٻه مانيون پچائي ڏيندينء ته لهي ڪونه ويندينء. مئا، مون کي ايتري بک ڪانهي ڪا کوڙا. مان ويس نذيرا کان اٽو وٺڻ. ان جي ماني پچايل تيار هئي. مون کي ٻه گرهه ڏني مان پنهنجو پيٽ ڀري آئي آهيان. هاڻي ان اٽو ڏنو، هاڻي تنهنجي لاء کڻي آئي آهيان، هاڻي اهي پچائي پيو کاء. مان ته توکي اصل جو گرهه به نه پچائي ڏئين. خدا جي ڪا مار پوندئي ڇيڻي. تڏهن ته چوانء ٿي مئا ته وڃ ادي کي فون ڪر ته ادي کي وٺي اچي ۽ ٻيو نه ته گهر جو ڪم ڪار ڪري ٻه ٽڪر ماني جا ته پچائي ڏيندي نه وقت تي ته پاڻ کائينداسين. ٺيڪ آ ٺيڪ آ مان ڪيان ٿو تنهنجو اڇو منهن اڄ جو اڄ ٿو فون ڪيان ته ٻئي ڄڻا پهچي وڃون. هاڻي ائين ڪر تون ماني پچائي ڏي ته مان هنن کي فون ڪري اچان. مون کي ايڏي به تڪڙ ڪانهي ڪا انهن کي گهرائڻ جي جو اٿيو ئي اٽي تان وڃي فون ڪرڻ جي لاء. پهريان ماني پچاء پنهنجي ڍڍ ۾ هڻ پوء وڃجانء فون ڪرڻ. وڏو آيو هين سياڻي کي بتال ڪرڻ ته تون ماني پچاء ته مان فون ڪرڻ ٿو وڃان. پهرين پنهنجي ماني پچاء پنهنجي بک پوري ڪر پوء وڃجانء فون ڪرڻ. توکي خبر آ نه مان هان ناني سياڻي وجهندي آ رڌي پڪي ۾ پاڻي. نڀاڳا مريا ڊڊا. شل ڪا بندوق لڳندئي وڏي ڪا نانگن کاڌل آهين ايترو به قياس نٿو پوئي. ايترو به قياس نٿو پوئي جو وقت تي ٻه مانيون پچائي ڏي. مون کي الائي ڪهڙي ڪاري نانگ کاڌو جو توسان شادي ڪيم. اهو ڏينهن ته منهنجي لاء نڀاڳو هو، جنهن ڏينهن منهنجي توسان شادي ٿي. جو سڄي عمر پئي ٿي اڃا پني کاوان. عالم، چاچا ڏاڍو پريشان آهي. چوي ٿو ته رئيس جي چنبي مان وريام ڇڏائي ڏيو. نذيرا، جڏهن مان چاچا وارن کي سمجهايان پيو ته چاچا وارا ڇا پيا چون ته اسان جي وچ ۾ نه اچجو. عالم، اسان جي وچ ۾ اهي ٿوريون هيٺاهيون مٿاهيون ٿينديون رهنديون آهن. ڇا انهن ننڍين ننڍين ڳالهين جي ڪري تون هنن مان هٿ ڪڍي ويندين؟ ها نذيرا، سوٽ ۽ چاچا جي باري ۾ مون کي ڪڏهن به ڪجهه نه چوندي ڪر. مون سوٽ ۽ چاچا سان ايتري ڪس کاڌي آ جو مون پنهنجي سڳي ڀاء سان به ڪس ناهي کاڌي. سوٽ جي ڪري مون پنهنجي ڀيڻ کي آڙاهه ۾ اڇلائي ڇڏيو ۽ هن جي زندگي برباد ٿي وئي. اهو احساس ڪڏهن چاچا سوٽ کي ٿيو؟ جڏهن مان پنهنجي ڀيڻ کي اڌ مئو هتي وٺي آيس ته چاچا ڪڏهن اهو سوچيو يا منهنجي سوٽ کي اهو احساس ٿيو ته مان ته عالم خان واندو ناهي، مان هن کي اسپتال وٺي وڃان. ڪڏهن هنن کي اهو احساس ٿيو؟ نصيرا، انهن جي ڳالهيون نه ڪر. انهن ته منهنجو اندر ئي جوڙي ڇڏيو آهي. مون چاچا ۽ سوٽ کي گهڻو پنهنجو ڪيو، پر هنن مون کي ڪڏهن به پنهنجو نه سمجهيو. نصيرا، هنن جو وڏي ۾ وڏو دشمن مان آهيان. هيء دنيا.